سچ کوں نہیں دبا سڳدے۔ انشاءاللہ تعالیٰ میں سچا ہوساں، او وی سامݨے ہوسی، تساں سچے ہوسو تے انشاءاللہ او وی سیٹھ اصغر سولا ٻولیندا پیاں۔ میں تھوڑا جیہاں سیٹھ حضور بخش سر تے ایف I R کروائی ہے جھوٹی، ہوندے بارے تھوڑا جیہاں آگاہ کریساں کہ اے بندہ ہیں وقت 80 کروڑ دا مقروض تھی چکے، 80 کروڑ دا مقروض تھی چکے۔ اے آہدے میں حق سچ تے ڳالھ کرینداں۔ توں حق سچ تے ڳالھ کریندیں تے قمر اویس کوں مارکیٹ ݙے، ہوں کروڑ روپے دستی چاتا ہاوی، ہوں کروڑ روپے نہیں ݙیندا، اساں یک یک آندے اساں کنے۔ مارکیٹ ہوں نہیں ݙیندا، یک اساں کنے آندا ہا۔ لیکن اے کیا کریندے، صرف ہی کوئی ہک کم ہے، سوتر کوں نیچا ݙکھاوݨے، دوستاں کوں نیچا ݙکھاوݨے، اپݨے ڄواترے کوں نیچا ݙکھاوݨے، اپݨے بھراواں کوں نیچا ݙکھاوݨے۔ وے سیٹھ حضور بخش، کوئی شرم کر، حیا کر، مرݨا کائنی۔ کل کوں توں کھکھاں کڈھی پیا آویں، اللہ سئیں تیکوں بچائے، اللہ تیکوں نویں زندگی ݙتی ہے۔ جیڑھا آوے ہوں تے ٻکے پئے ویندیں۔ لیاقت خان، لیاقت خان تیݙی جند کوں پٹدے۔ جیڑھا اے سارے اوہے خراب ہن، توں خراب ہی۔ علی لیلی آئے ودے، ہنیں کوں پیسے نہیں ݙیندا۔ ساری دنیا آکھ آکھ تھک ویندی ہے۔ جیڑھے لوک آندے ہنیں کوں پیسے نہیں ݙیندا، کوئی شرم کر۔ ساری دنیا کوں جیڑھا نا بیوقوف بݨائی ودیں۔ ہر جا تے ٻکے پئے ویندیں۔ جتھاں آندے نہ سوترے کوں سݨیندیں، نہ ڄواترے کوں سݨیندیں، نہ دھی دائیں، نہ پترے دائیں، کہیں کہندا توں۔ نہ بھراویں دائیں، ذلیل کر ماری، خدا دی قسم ہے۔ تیکوں میں کیا کہ پورا شہر پٹدا کھڑے۔ آ ووٹ چا کروا، تیکوں لوک صاحب مندے کردن یا ساکوں لوک زیادہ مندے کردن؟ ساری دنیا کوں ذلیل کیتے پئی، نہ لوکیں کوں پیسے ݙیندیں، نہ لوک ہر پھڈا پاتی پئی۔ عامر شریف آدمی ہے، ہوں دھی چور کوں توں کیا کیتی کھڑی؟ عامر کوں وی اپݨا توں اپݨا پنا پڑھائی کھڑی۔ او صلح کرے، توں صلح نہیں کرݨا چاہندا۔ تیں کرے کہ ذلیل۔ خدا دا خوف کر، مرݨا کائنی۔ محمد بولدے ہن۔ انہیں ہک ویڈیو کلپ چاڑھے کہ انہیں ساݙے اتے ایف I R کرائی ہے جھوٹی۔ جھوٹی ایف I R, اے تے سدھا سدھا پولیس کوں تھریٹ ہے کہ جھوٹی ایف I R کریندی ہے پولیس۔ اے ہنیں دے نال ہی نے، مطلب اے ہنیں دے خلاف ہی بیان ݙتے۔ ݙوجھا اے ہے کہ اے آہدن میں 80 کروڑ روپیہ لیوݨے، تے 80 کروڑ ہنیں کوں گھن آؤ تساں۔ او میݙے کولوں گھن ونڄن۔ حق سچ دی ڳالھ دا حالی تک وی تہاکوں پتہ نہیں لڳا کہ حق سچ میݙے پروں رشتہ دار یا داماد یا میݙے کزن ہن یا ایݙوں تساں ہمسائے ہو، تساں اگر انہیں لوکیں نال لڑے ہو تے اے کیا کوڑ ہے؟ تساں، میں حق دے نواروں کراں، جیندے نال تساں زیادتی کیتی ہوئے، میں ہوندے نال کھڑاں۔ حق سچ ایہو ہوندے۔ باقی قمر اویس میݙا بھائی وال ہے، اگر میں ہوں کولوں کروڑ کیا 5 کروڑ گھدے آوے، میݙے کولوں گھن ونڄے۔ ݙوجھا مارکیٹ ہے، اونکوں تاں میں کݙݨ دا آہدا، اوندا کہ 12، 13 سال توں کرایہ وی گھندا کھڑے، او اندے، او بھائی وال ہے میݙا، اوندا حصہ ہے، اوندے نام ہے، بینک توں لون چاتا ہویا ہے۔ ہوں وی تے اساں وی۔ ہوندے وچ کوئی ایجھی ڳالھ کائنی، ہوں کوں تساں دوست سارے کٹھے کر تے آپ۔ لیاقت خان میݙا 27 سال دا بھائی وال ہے۔ اوندے وچ اوندا وی کوئی ہن معاملات تے بسم اللہ آون، الحمدللہ۔ اللہ۔ باقی علی خان تے عبدالکریم صاحب، او اگر انہیں دے معاملات ہن تاں انہیں گھن آؤ، یا انہیں دا اڄ تہاکوں جواب مل ویسی۔ باقی رہ ڳئے ووٹ، ووٹ تہاکوں لوک ویسے ٻہوں چاہندے، بڑا پسند کریندے۔ اور جیڑھے باقی سردار ایم پی اے، ایم ایل اے ہن، تساں انہیں کولوں وی زیادہ ووٹ گھن ویسو۔ تے باقی رہ ڳئے تساں اے کلپ جاݨ نال عزت ذلت دا مالک میرا اللہ ہے۔ ایندے وچ تساں جتنا پہلے وی زور لا لا تھک ڳئے ہو، پر تہاکوں کجھ نہیں ملا ساریاں کوں۔ باقی الحمدللہ، الحمدللہ، اللہ تہاکوں سمجھ ݙیوے، ہدایت ݙیوے۔ ہیں ڳالھ کوں میں دے بعد میں ختم کریساں، ٻیا تہاکوں میں۔ باقی رہ ڳیا فیملی میٹر، جیڑھا تساں چاہتے وے، جیڑھا تساں ڳالھیں کیتن وے، باقی ہیندا جواب تہاکوں میں ولا بعد وچ ݙیساں، انشاءاللہ تعالیٰ۔ اللہ۔